سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچہری لڳی ہوئی ہے۔ صحابہ کرام میرے سوہݨے نبی کوں ݙیہدے ٻیٹھن، اپݨی قسمت تے ناز ٻیٹھے کریندن۔ اچانک میرا سوہݨا نبی فرمیندے، صحابہ! صحابہ عرض کریندن، جی او کعبے دا کعبہ، زہرا دا بابا۔ آپ نے فرمایا، سݨو میاں آقا، حکم کرو۔ تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہماتن گوش تھی ڳئے۔ آپ نے فرمایا، ترائے اکھیں اللہ کوں ݙاڈھیاں پسند ہن، ترائے اکھیں اللہ کوں ٻہوں زیادہ چنڳیاں لڳدین۔ صحابہ کرام عرض کریندن، سوہݨا، او کیڑھیاں اکھیں ہن؟ میݙا سوہݨا نبی فرمیندے، پہلی اکھ او ہے جیڑھی خوف خدا وچ روندی ہے۔ اللہ اکبر۔ فرمایا، پہلی اکھ او ہے جیڑھی خوف خدا وچ روندی ہے۔ وے مسلمانو، پتہ نہیں ساݙے دل پتھر تھی ڳن، پتہ نہیں دل ہن یا ساݙیاں دل دی جا تے سلھاں پئی ودیاں ہن۔ ساکوں نکے نکے نقصانیں تے رووݨ دا ݙاند اے، مگر اللہ دی بارگاہ وچ نیر وہاوݨ دا ݙاند نی آندا۔ ساݙے دل اتنا کالے تھی ڳن۔ سوہݨے نبی دے نوکرو، میرا آقا فرمیندے، پہلی او اکھ جیڑھی خوف خدا وچ روندی اے۔ میں انہیں ہستیاں کوں وی پڑھی ٻیٹھاں جنہیں کوں حضور جنت دیاں بشارتاں ݙے کے ڳئے ہن، جیڑھے میرے نبی دی جماعت وچوں ہن۔ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اتنا روندے ہن خوف خدا دی وجہ کنے، اتنا روندے ہن، عمر دے آخری حصے وچ آپ نابینے تھی ڳئے ہن۔ کہیں آکھیا، اے ابن عمر، اتنا رونئیں، خوف خدا وچ وجہ کیا ہے؟ فرمایا، میاں، میں نمی روندا، اے سجھ وی روندے، اے چن وی روندے اللہ دے خوف کنے۔ میکوں او وی حدیث یاد ہے، او وی ڳالھ یاد ہے۔ میرا نبی قرآن ٻیٹھا پڑھدے، صحابہ کرام قرآن سݨدے ٻیٹھن۔ جیلے ویلے میرا لجپال نبی، باکمال نبی اتھاں پہنچے، فَإِذَا انشَقَّتِ السَّمَاءُ فَكَانَتْ وَرْدَةً كَالدِّهَانِ۔ ایندا معنی اے بݨدے، جیڑھے ویلے قیامت آسی، آسمان پھٹ ویسی، ول ایسا سرخ تھی ویسی جیویں رتا چمڑا ہووے۔ جیلے ایں آیت کریمہ تے پہنچن، ہک صحابی یا ٻیٹھا ہا، اٹھی کے کھڑ ڳئے۔ ول اٹھی کے کھڑا جو ہے، خوف خدا دی وجہ کنے اوندے جسم دے سارے وال کھڑے تھی کھڑن۔ اللہ، سبحان اللہ، روندے روندے اوندا دم گھٹیجݨ پئے ڳئے۔ تے آکھݨ لڳے، یار، جݙݨ آسمان پھٹ ویسی، میݙا کیا حال ہوسی؟ ہائے، میں تاں برباد تھی ڳیوم۔ اوندی ہائے نکلی اے۔ میݙا لجپال باکمال نبی جیلے ݙیکھ کے حیران تھئے، حالی حیران تھئے، اتوں جبرائیل امین آ ڳئے۔ آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، ایکوں آکھو اتنا نہ رووے، ایندی رووݨ دی وجہ نال آسمان دے فرشتے وی رووݨ پئے ڳن۔ مسلمانو، میݙا لجپال نبی فرمیندے، پہلی اکھ او ہے جیڑھی خوف خدا وچ روندی ہے۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، ݙوجھی اکھ کیڑھی ہے؟ میݙا آقا فرمیندے، ݙوجھی اکھ او ہے جیڑھی اپݨے بزرگیں دے حیا وچ جھک ویندی ہے۔ یعنی والد سݙے، اکھ جھک ڳئی ہے، پیو سݙے، ݙاݙے سݙے، نانے سݙے، کئی مرشد سݙے، امام صاحب سݙے، اماں سݙے، ماسی سݙے، بوا ݙاݙی سݙے، اوندی اکھ جھک ڳئی ہے۔ سوہݨا نبی فرمیندے، او اکھ وی جنت اچ ویسی۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، تریجھی اکھ کیڑھی ہے؟ لجپال نبی دے غلامو، آمنہ دے لال دے غلامو، میݙا آقا کریم فرمیندے، صحابہ، تریجھی اکھ او ہے جیکوں پتہ ہے حلال کیا ہے، حرام کیا ہے۔ او اکھ جیکوں اے تمیز ہے کہ ٻئے دی گھر آلی ویندی پئی ہے، میں اکھ چا کے نہیں ݙیکھݨا، کہیں ٻئے دی بھیݨ ویندی پئی ہے، کہیں ٻئے دی دھی ویندی پئی ہے، میں نہیں ݙیکھݨا۔ میݙا آقا کریم فرمیندے، او اکھ وی جنت اچ ویسی۔ میکوں اتھائیں بنی اسرائیل دے زمانے دا واقعہ یاد آ ڳئے۔ اوں قوم وچ ہک قفل نامی شخص رہندا ہا، جیڑھا انتہائی گندے کردار دا مالک ہا۔ اے ڳالھ وی زہرا دا بابا اپݨے غلامیں کوں فرما ڳئے۔ فرمیندن، اتنا ظالم ہا، کوئی گناہ ایسا نہ ہا جیڑھا او چھڑیندا نہ ہا۔ ہک دفعہ ہک عورت آ ڳئی، اوں آکھے، میݙے گھر ٹکر کائے نہیں، میݙے نکے نکے ٻال ہن، وے قفلا، تیݙے گھر روٹی اٹا داݨے ٻہوں ہن، میکوں کجھ ݙے چا۔ اوں آکھے، عشاء دے بعد آویں۔ جلے رات آئی ہے تے او مائی آئی ہے۔ اوں آکھے، ہݨ کیا آہدی ہیں؟ اوں آکھے، بس کوئی درہم دینار ݙے چا یا اٹا ݙے چا۔ اوں 60 درہم ݙتن۔ جلے 60 درہم ݙتے نس، اوں آکھے، ہݨ میݙے کمرے وچ ٻہہ ونڄ۔ جلے کمرے وچ ٻیٹھی ہے، اے اپݨی شمع، ہوں زمانے دی جیڑھی روشنی دا انتظام ہا، ݙیوا ہئی، شمع ہا، اوکوں ٻجھاوݨ جو پئے، مائی دی چیخ نکلی ہے۔ او قفل نامی بندہ آہدے، ہݨ روندی کیوں ہئیں؟ میں تیکوں سݙیا تاں کائنی، آئی آپ ہئیں۔ اوں آکھے، روندی ہیں واسطے آں، اوے قفلا، میں اڄ تک گناہ کائنی کیتا۔ میں بکھی آں، میݙے ٻال بکھے ہن، ہیں بکھ دی وجہ کنے میݙی عزت تار تار تھیندی پئی ہے۔ بس جیڑھے ویلے او مائی رنی ہے، قفل دی اکھ وچوں وی ہنج آئی ہے۔ واہ او میݙا اللہ، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ اللہ فرمیندے، کھلو تھوڑا، رووو زیادہ۔ جلے اکھ چوں نیر نکلن، آہدے، ونڄ ونڄ، اے درہم وی چا ونڄ، جتنا داݨے چا سڳدی چا ونڄ، میں تیکوں کجھ نہیں آہدا۔ میݙا آقا کریم فرمیندے، اللہ کوں اوندی ادا جو چنڳی لڳی ہے، پتہ نہیں کتنا وݙا گناہگار ہا، ایویں اکھ وچوں ہنج نکلی ہے۔ عورت چلی ڳئی ہے، درہم دینار چا کے، کوئی داݨا پاݨی چا کے۔ او ستا جو ہے، خوف خدا وچ رونیں رونیں اوکوں نندر آ ڳئی ہے۔ ایݙوں نندر آئی ہے، اوݙوں اللہ پاک نے اوندے گھر دے دروازے تے لکھ چھوڑے، اساں قفل کوں معاف کر ݙتے۔ ول اوندے متھے دے اتے لکھ چھوڑے، اساں قفل کوں معاف کر ݙتے۔ جلے لوگ آئن، کیا ݙیہدن، اوندے دروازے تے وی لکھیا کھڑے، اساں قفل کوں معاف کر ݙتے۔ قد غفر اللہ لک القفل، اساں قفل کوں معاف کر ݙتے۔ لوگیں ایہو سمجھے بھئی شاید ایں آپ لکھوایا ہوسی۔ جلے اندر ڳن، کیا ݙیہدن، اوندے متھے تے وی لکھیا ہویا ہے کہ اساں قفل کوں معاف کر چھوڑے۔ ایندی اکھ وچوں ہنج نکلی ہے۔ او میݙے بھراوو، بس کرو۔ نکا جھیاں ٻال جیڑھا 10 روپے روزانہ ماء کنے گھنے، اوکوں ماء 10 روپے نہ ݙیوے، او وی رووݨ پئے ویندے۔ رو کے اپݨی ماء کنے 10 روپے گھن گھندے۔ تساں وی کلہی جا تے ٻہہ کے ہنج وہا چھوڑی کرو۔ ہنج نی نکلدی، رووݨا منہ بݨا کے، اپݨے ہتھ بلند کر کے، میݙے نبی دا وسیلہ ݙے کے اللہ کنے منگ گھدا کرو۔ تہاݙے منگݨ اچ دیر اے، میݙے کریم رب دے ݙیوݨ وچ کوئی دیر ہی کائے نہیں۔ سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔